پنوعاقل جي دادلوئي ٿاڻي جي حد ۾ مبينا پوليس مقابلي ۾ هڪ ڏوهاري کي مارڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس چيو آهي ته دادلوئي پوليس موبائل گشت ڪري رهي هئي ته ڏوه جي ارادي سان بيٺل ڏوهارين پوليس موبائل کي ڏسي فائرنگ شروع ڪري ڏني، جنهن بعد پوليس جي جوابي فائرنگ ۾ هڪ ڏوهاري مارجي ويو آهي. ٻه ڄڻا فرار ٿي ويا آهن. پوليس چيو ته مارجي ويل ڏوهاري جو لاش تعلقہ اسپتال پهچايو آهي. ڏوهاري جي سڃاڻپ نه ٿيڻ ڪري لاش مردي خاني ۾ رکيو ويو آهي. پوليس موجب مارجي ويل ڏوهاري جي قبضي مان هڪ کلاشن کوف، میگزين ۽ گوليون برآمد ڪيون ويون آهن.